بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ما وتی پیسری ویڈیو ءَ اے تناب دوتک، گڑا انشاءاللہ تعالی مرچی ما اے باقی حصہ چیزاں دوچیں، چاریں چی طریقہ دوچگ بنت۔ رسن پیسر من زرتا شونزی بندیکے، شونزی بندیکا ما ادا شی توکا کشاں۔ ادا ما مان کناں گجگے اے طریقہ ءَ۔ گجگا چے طریقہ ءَ دوچنت شما شر زانے نا۔ چیا کہ ما پیسر بازیں رندی شمارا گجگے دوچگ سوج داتا بیتا۔ ادا ہم من شمارا گجگے دوچگ سوج دات۔ ما امید کناں نی شما آسانی سرا دوت کنے اور شما زانے کہ چی طریقہ دوچگ بیت۔ اے ٹکا کہ ما اے طریقہ دوچگا ایں نا، سک باز سمپل اور آسانی۔ اے طریقہ بدوچے گڑا شمے گد جلدی تیار بیتے۔ صحیح ہے نا؟ اے طریقہ ما گجگا دوچیں۔ اے بیت مئے گجگ بالکل کمپلیٹ۔ اے چہ بعد ما وتی سچن ءَ یک پارگی ادا کشیں، شونزی بندیکی مانیں۔ ایشی ءَ ما ادا چہ شونزی کنیں، دوچا کنیں۔ اے طریقہ صحیح ہے نا؟ چہ پدا ہمے طریقہ ما گجگے مان کنیں۔ گجگے نہ، تنابے۔ دگہ دوچاں کن روان کن۔ اے بیت مئے تناب، ما جہلا کشیں۔ چہ رند ما وتی دومی رنگ تناب بندیک، ادا پدا ما وتی نسی بندیک کشیں۔ نہ، پدا اشیا دوچاں بہ رواں بہ۔ طریقہ۔ ہمے طریقہ ءَ دوچاں کنیں، رواں کنیں۔ اشی نا، اے درو ہمے طریقہ ءَ تناب بہ بی۔ انچو کہ اے ما شونزے کتگ ءَ، گڑا اشی ءَ ما ناسی کنیں، اشی ءَ پدا سیاہ کنیں، مطلب یکے یک کلرے کنیں۔ ہمے طریقہ ءَ درو دوچان بنت۔ گڑا اے بیت، اے نالاں کسانیں ما دوتکا، بالکل اے طریقہ ءَ دوچگ ما، اشی توکا شونزے مان کتا، اشی ءَ ناسی اور اشی ءَ سیاہی۔ اے درستاں الگ الگ بکنے اور بالکل اے طریقہ ءَ دوچگ بی۔ انشاءاللہ تعالی ما وتی نیکسٹ ویڈیو ءَ ایشانی دوچگ سکینے۔ اور باقی ادا پدا چم سرمگ مان بنتیں۔ انشاءاللہ تعالی ادا بہارک دوچگ بیتیں۔ گڑا انشاءاللہ تعالی شما وتی نیکسٹ ویڈیو سکینے۔ وتی باز باز خیال بدارے، اللہ میارے۔